کہ ماں دے قدم چومے تے اللہ کریم او کو بھیج دے سی ماں دی دعا نال اون دے قدمے دی برکت نہ مگر گھر والے دی جنت اون دے گھر والے دے قدمے تے گھر والی سمجھ نہیں نا دیکھو اسا تسا بیوی گھر والی دا ادے کھیترانی تے نکوا دے وائی فائی دے نہیں انگلش ٹھیک ہو گیا بیبی دے تے اللہ سے بھی راضی رسول اللہ بھی راضی تے اللہ کریم نے دے حبیب نے جڑی شان عطا فرمائی ہے مرد کو ارض جا قوانو مرد حاکم ہے او حاکم بھی اون تے راضی ہے بیڑا با ہن میں ایت پڑھی تمہارے نال تمہارے سامنے 34 نمبر ایت سورۃ الانبیاء مکی سورۃ ہے سورت الانبیاء ہے 57 ہے 21 نمبر سورت ہے ترتیب لحاظ کا آیت نمبر 34 میں تلاوت کی ہے سورت بنی اسرائیل ہے اون آیت دا ایک حصہ پڑھے تو ساتھ میں پہلے میں جی آیت پڑھے اون دے مطابق پر متعارف کرواں میں کہ اسا ہیں کی میں بندے بندے بیٹھے ہیں جاگتے بیٹھے ہیں انسان بیٹھے ہیں زندہ بیٹھے ہیں کیوں کہ سارے اندر روح آندھی میں بھی پڑی روح آندھی میں بھی پڑی یہ سب کچھ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت آستانہ عالیہ پیر بابو شریف